حد ءَ۔ اور بس یک گفٹے جو کہ ما آئی ءَ را کیچ ءِ عوام ءِ واسطہ منی نیمگ ءَ چہ یک تحفہ ما آہاں داتگوں۔ شما وشیں حال، تربت ءِ توکا یک جتائیں ریسٹورنٹے، بزاں کہ آئی نامیں المکہ ریسٹورنٹ۔ بیائے چاریں المکہ ریسٹورنٹ ءَ۔ المکہ ریسٹورنٹ تربت ءِ درائیں ریسٹورنٹ انچیں جتا و قابل تعریف ایں۔ او وطن دیدگاں زرانی، بلے وطن دیدگاں زرانی، او وطن آہوگاں چرانی، وطن آہوگاں چرانی۔ نی کہ استیں ما برزی نیمگا روگا ایں، بزاں کہ چھت ءِ سرا آودا جنین آدمانی واسطہ کسانکیں جاگہے۔ انی بگندے چو جوڑ نہ ایں، کرسی ٹیبل نہ لگتگاں، بلے آؤکیں روچا اے جاگہ پہ لیڈیزانی واسطہ جوڑ بی، سک شوق ایں۔ تربت ءِ ندارہ ہم ظاہر ایں اور شما دیما دیست ہم کنے یک اسپیتیں پروجیکٹرے، بزاں کہ ادا پروجیکٹرے لگی، اسکریننگ بی، فٹبال باں، ڈرامہ باں، ہرچی باں، اور شما ادا فلم ہم چارت کت کنے۔ نی من شمارا پیش داراں یک ہالے کہ لیڈیزانی واسطہ جوڑ کتگے۔ بیائے چاریں اے ہالا۔ او وطن دیدگاں زرانی، او وطن دیدگاں زرانی۔ پہ شما وشیں حال، یک نوکیں چیزے تربت ءِ توکا، بزاں کہ سیلیبریشن ءِ واسطہ یک شوقیں جاگہے ہم جوڑ کنگ بیت۔ اودا تو سالگرہ ءِ روچے بنائینے یا بانور سالونکے ءَ دعوتے دئے یا کہ سنگتے کئے، سنگتے ءَ تو کارے ادا، تو ادا وتی آرڈر ءَ بدے، آ تئی درائیں ورگ تیار کناں اور تو پدا گوں وتی سنگت ساتھیاں برس وتی سیلیبریشن ءَ بنائین۔ نی کہ استیں ما روگا ایں یک وی آئی پی کمرہ چے گوشاں، چیا کہ اے تہنا یک فیملی ءِ واسطہ بک بی، شوقیں یک رومے۔ شما گوشت کنے ایشی توکا تقریباً 10 مردم داریت ایں۔ او یا تو سالگرہ ءِ واسطہ بیسٹ ایں، یا تو وتی یک کسانیں گیدرنگے بزاں ادا تو کت کنے۔ او وطن عیبانی شگانے، او وطن عیبانی شگانے، وطن آہوگاں چرانی، وطن آہوگاں چرانی، او وطن دیدگاں۔ اے ریسٹورنٹ ءِ بیک سائیڈ ءَ شیشہ چلیم، مٹکا چائے، ترا وش اتک گوشی گوں روزردیں بیگاہاں۔ او وطن پنگانی گوشانی، وطن پنگانی گوشانی، او وطن جہدانی کمانی، او وطن، او وطن جہدانی کمانی، او وطن آہوگاں چرانی، وطن آہوگاں چرانی۔ مکہ اسپیشل کڑاہی ہے، چکن پٹیالہ ہے، دو پیازہ کڑاہی ہے، کشمیری ہانڈی ہے، مٹن مندی ہے، مٹن مدفون ہے، اور باربیکیو پلیٹر 6 پرسن ہے، باربیکیو پلیٹر 12 پرسن ہے۔ یہ ساری ہماری اسپیشلٹی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے المکہ ریسٹورانٹ کہ ما ایشی ءَ ادا جوڑ کتا، من صرف اور صرف یک مقصدے پہ کیچ ءِ عوام ءَ یک تحفہ، یک گفٹے۔ ایشی ءَ چہ علاوہ بزاں کہ استیں ادا من چو کہ محسوس کتا، ادا انٹرٹینمنٹ ءِ حوالہ، آؤٹنگ ءِ حوالہ ہچ وڑیں چیزے نیستیں۔ تو ہمے خاطرا من ایشی ءَ را مین ایمیٹ ءَ کیچ ویلی ہاؤسنگ اسکیم ءِ تہا پہ کیچ ءِ عوام ءَ یک تحفہ ئے۔ اور ادا گیشتر مردم کاہاں، ایشی ءِ تہا فیسلٹیز ہمیش انت کہ ڈن ءَ نندگ ءِ واسطہ یا ڈائننگ اور آئی ءِ حوالہ ءَ، فیملی ءِ حوالہ ءَ، آؤٹ ڈور، انڈور، دوئیں سہولت موجود ایں مئے حدا۔ اور بس یک گفٹے جو کہ ما آئی ءَ را کیچ ءِ عوام ءِ واسطہ منی نیمگا چہ یک تحفہ ئے ما آہاں داتگوں۔